واجہ پسند ادا اوشتاتا۔ من یلا اے زاریں ماہیگی شے گوما زاریں۔ شے اگاں آئیگی بیتیں، وشاں بیگی بیتیں، واتکگا۔ من یلا شے ما پسے بزوران و پکنکی بدیاں۔ چو وشان نبی۔ خیر، بارے کوششے کناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے؟ من یالاں اے زہرے تو انگا برو دکان ءَ جوسے کیکے بزیر بیارے۔ واجہ پسند؟ ہاں۔ جوسے کیکے برے۔ نیک بس تو پاکولے بکو کیک، کیک من واش نہیں، من دگہ کیک نے کاپی والے چل والا ہے۔ او۔ ہما کتے۔ پاکولے؟ ہاں، پاکولے یار۔ واجہ پسند شی پاکولے ویپری شریں نوکیں ویپر قسمے۔ اے دگہ وڑیں ویپر شریں وڑے شما سبارگا چی بعد ورا، ما کہ ہر وقت سبار کنے دل شیرکنی لوٹی۔ سبارگا بعد ما دگرے کاراں۔ تو لیٹ کائے پدا اوریں جمبری ہیں۔ او۔ او۔ شر بی ما وتی ہمیں عید قربانی دعوتی نہ دات، پکنکی نہ دات۔ جوسی یا کیک یا وش بی۔ بریں گڑا۔ بریں، بریں۔ جوڑ وش۔ نہ، جوڑ۔ زانے تو نے، ہاں۔ ساری شریں چیزیں نئے۔ ہاں۔ ما زار نہ بیتگاں گوں تو، من ناراض بیتگاں۔ ہاں، ہاں۔